وليدي؟ تربح قولي وين وليدي؟ Allez, allez, va vendre ça ailleurs, va! Va vendre ta poule où tu voudras! T'as entendu ce qu'on t'a dit? Allez, va vendre ta poule ailleurs! Allez, allez, hop! Celle-là. Edgar se dégèle. Vous êtes là, ouais. T'as وقت الكبرفو. Ma شفتوش. Il m'a dit, je vais te garder là. لكن ابني مازلت ما شفتوش. الليلة فات الحال، هيا معايا للدار تباتي وغدوة نجيبك حتى لهنا. ونشوفوا غدوة. هيا إن شاء الله، إن شاء الله، هيا اسد. سامحوا لي حيرتكم. واش حيرتينا ميمتي في هذا الوقت هاتي تلقاي وليدك ان شاء الله واش حيرتين انت اللقمة ما تغطيتش نعم هنيت عقب يا بنيتي خلوك تريحي راكي تعبانه يا ربي العمل عليك صبحي على خير يا موتي ليلة خير يا بنيتي ما تتحيليش غدوة إن شاء الله ربي يعملها تاويل تصبحي على خير داوهم على البكري وقبلوا كيف قلت قبلوا واش من طريق اخذاو وقال داوهم الكا الكا اللي كان هذا صاحبي اسمع يا العجوز تعرفوا شي شيك مليح روحي للاصاص تم توالم يخبروك وين الدواء ايه انا فايت من تم اجي معايا نوريك الطريق علي علي ديك اجي علي عجوز ورايحة وقت عقب وراها هيا أردت
عنده ست شهور وحوس عليه. عندكم ياسر تومه هنا؟ اي باينه باللي هذا النهار الاول اللي جيتي. الى عندك الزهر اليوم الجوزي الى ما كاش اتولي نهار اخر. ما نقدرش نسكن بعيد. الناس كامل راهي تسكن بعيد هنا. انا على ابني هزه العسكر وماذا بيا نشوفوا وين راه. استناي وصبري. ما نقدرش نروح نشوف الشيء. استناي وين راح خلوني نروح نشوف الشيء. ما تعجبني يا اسمعوا راه يقول لكم باللي فضينا اليوم ارجعوا العشيه وسلام. Ils ne s'en vont pas. Pensez-vous, il y a quelques couvre-feu qui puissent les faire partir. Ils sont là depuis 6 heures ce matin, alors. Mouleidi, ebni, ebni. Il a fait des bêtises, ton fils. Kulli, où est-ce d'abord? Rien. J'ai toute la journée la même rancœur. J'ai travaillé un peu avec les frères. Où est-ce que je me remets? Alors on l'a pris pour rien. Hamala, comme dans le bâton. Hey. Bien alors, elle n'a pas besoin de s'inquiéter. La semaine. Matramish ou Salam. Où est-ce qu'il est? Elle demande où il est. Dis-lui qu'elle le saura bientôt. Alors on a chabrouk mena. Voulez-vous dire que Hamaldi? Elle veut savoir tout de suite. Et elle veut vous donner sa poule. Cela s'appelle de la corruption de fonctionnaires. ماذا قال لك استناي؟ ايه كي قال لك استناي ما بقى لك فيلم اروح لدويرتك. لا يا وليدي ما نروحش. واش تعملي درك يا مامتي؟ حوس على وليدي. هم قالوا لي على هذا الكار نشيلو مع الفجر ونشوف. تحسب لك الدنيا سهله؟ يلزم لك التسريح. معليش. على كل حال مهمتي، هذا وقت نمو فيه بعضنا والدويرة دويرتك. الله يكثر خيركم وربي يستركم. ما فيها حتى خير، ربي يفرج علينا وعليك وعلى أمتي محمد.
قالوا لي على واحد الكامنة راني غادي نشوف ابني. ما تنجميش تروحي اللي القرب اللي قدمته ما يضربه بالبرود. اش نعمل لوليدي؟ هذا مكتوب الله. هيا معايا. هذا هو الكه. خشي يما خشي. مس الخير. قرب يا اهلا بيك. حط لي دي الدجاج على موين تكلي. جيتي من بعيدة. من شوية هوراس. وش اللي جابك في ذا الوقت يا خويتي؟ حوس على وليدي. هذه قطعة شهور من اللي الدواء. ما كنش عارفة من الدواء. مانيش عارفة. حوست الكانت كل يا بنية عمي. وما لقيتوش. ما لا جابتك سبت الكهذا اللي مسامينا. قالوا لي كاين كامن. أنا زاد جيت نشوف. قربي يا مني. ينجيك يا بنيتي. بنيتي كيما انتي. دولة يا رجلة عنده شهرين خلاها مولا ست اشهر بالحمل. هما جا العسكري يدي في طيب السعيد. فيسا باليت كوينو. واخذي واخذي خلا ربع كامل. الحمد لله يكفر خيرك. Thank you.
Salut. Bonjour. Ça va? Oui, merci. Ah, dites donc, c'est un rat de marais, tous vos suspects. Mais qu'est-ce que tu veux? Oulidi. Mais va la vendre ailleurs, ta poulaille. Allez, dégage. Rouillez.
Mohamed. Mets-toi. Non. Ici, abruti. Mustapha Yali. Soudani Abdelkader. Allez. ملي لقيتي صحابو قدوة إن شاء الله تلقيه. هذاك هو الخيط وفمك الرب. Bonjour, comment ça va? Ça va bien. Très bien, très bien. Salam alek. T'as bien roupillé, toi? Mauvais pas la mienne. Thank you.
روحي يما ربي يهديك راه قريب يفرج عليا ربي ونخرج احذر اي توا على با غوفيا وليدي وليدي كيما قلت لك هذه هي الخطرة الأولى اللي تكلمت معه الكلمة الأولى اللي قال لي روحي تروح قلت له ما نروحش ابني مادام كان هو جه الكلب تاع العسكري وعطاه بالشنافة وعطاه بالشنافة Hey, dis donc, qui vient là-bas? Mais qui veux-tu que ce soit? C'est la vieille folle avec sa peau. Thank you.
regarder. Allez au boulot. T'es encore là, toi? Écoute, fous-lui la paix à cette pauvre vieille. Elle pourrait être ta mère, non? Mais tu vois pas, elle nous emmerde toute la journée. Et si des morts viennent de l'arrêt, je parie que dans un mois, elle sera encore là.